ਕਿ ਮੈਂ ਮੰਕਬਤ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਬਹੁਤ ਘੱਟ ਪੜ੍ਹੀ ਗਈ ਕਿਉਂਕਿ ਇਹ ਹਰ ਮਜਮਾ ਤਾਂ ਮੁਤਹੰਮਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਪੜ੍ਹਦੇ ਨਹੀਂ ਜੋ ਨਾਦੇ ਅਲੀ ਮੁਸ਼ਕਿਲਾਤ ਮੇ ਉਹਨਾਂ ਦਾ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਤੁਸੀਂ ਸਮਝ ਲਓ ਇਹਦਾ ਮੈਂ ਉਹ ਇੱਕ ਉਹ ਬੱਚਾ ਹੈ ਪੜ੍ਹਦਾ ਤੂੰ ਤਾਂ ਐਕਸ਼ਨ ਵੀ ਬਣਾਉਂਦਾ ਤੇ ਮੈਂ ਸਿਰਫ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਾਉਣਾ ਹੈ ਕਿਆ ਪੜ੍ਹਦੇ ਨਹੀਂ ਜੋ ਨਾਦੇ ਅਲੀ ਮੁਸ਼ਕਿਲਾਤ ਮੇ ਫਿਰਦੇ ਹੈ ਮਾਰੇ ਮਾਰੇ ਵਹੀ ਕਾਇਨਾਤ ਮੇ ਇਸਲਾਮ ਸੇ ਨਹੀਂ ਥਾ
اسلام سے نہیں تھا جنہیں کوئی واسطہ وہ نام کیسے آئے ہیں اسلام یاد میں اسلام سے نہیں تھا جنہیں کوئی واسطہ اسلام سے نہیں تھا جنہیں کوئی واسطہ اسلام سے نہیں تھا جنہیں کوئی واسطہ وہ نام کیسے آئے ہیں اسلام مشکلات میں انشاءاللہ فرمائش آمدید کدی سے آخری شیر میں پیش کر رہا ہوں پوری پیچھوں کے تاریخ دینا خوب وابستہ ہے تے میں نو اس کا یقین ہے کہ جو میں بھی بات کہنے جا رہا ہوں آپ اس کو جانتے بھی ہیں آپ نے سنا بھی ہے شاید پڑھا بھی ہے توجہ راوی انہیں بنایا راوی انہیں حدیثوں کا قہر میں اچھا یہ جڑے تاریخ جان دے خدا کی قسم آپ خوب لطف لیں گے اس بات کا جو آگے میں کھولنے جا رہا ہوں کیا راوی انہیں بنایا حدیثوں کا قہر میں راوی انہیں بنایا نام آئے ہیں اس وارد